ہسٹری میکر بلوچی۔ اشی پیسرا نال ما جتا نا، انیسا نال منا جنگے۔ چیا جسم اون کم بیتا نا جانے۔ سمجھتے نا؟ نی منا اندازہ بیگے نا، ما چیا جنا منا زور کئے۔ سمجھت نا؟ اچھا۔ آ ٹائم منا زور نیت کا اللہ کو، ما سجے شپ جتا اسحاقا قبریں۔ سمجھن؟ اور ما ایوک تانا جتا سجے شپ ایوکا۔ چار چار شش شش سنگران ما ایوک تانا جتا، ما اسحاق وت گوما بیتا۔ کمبر چاپن چاروک گوشداروکاں، ہر ہند و جاگہ نشتگے، دراہ و سلامت باتے، امروز بہاراں باتے، غم و گڑتی مگن باتے۔ شرم بنداں مرچی گوما یک انچیں واجہے ہم نیادیں کہ آ واجہ یک ردمسٹے، یک طبلہ ماسٹرے، طبلہ نوازے۔ چہ زمانگاں ما دیستگ کہ اے طبلہ کہ منی دیما ہیں، مزن مزنیں پروگرامانی تہا ما اے واجہ دیستہ۔ استاد نورل ءِ پروگرام بوتگ، عارف بلوچ ءِ، شاہجان داؤدی ءِ یا نوکیں کجام کجام سنگر است، کوہنیں سنگرانی گوما ہم واجہ گوشتہ۔ ہاں۔ مرچی مئے مہمانیں واجہ یوسف بلوچ۔ یوسف بھائی، ما ترا وش اتک کنیں و تئی منتواریں کہ تو مارا وہد دات، اے مرچیگیں دیوان ءَ کہ استیں گوما ہم دیوان ءَ، ہم مجلس ءَ۔ ہاں، صحیح۔ اے تئی ردم کہ استیں مئے گوما ہے۔ تو وتی جند ءِ بابت ءَ بگوش کہ تو چنچو سال ایں، کدی مطلب تو اے ردم ءَ گوں ہمگرنچ ئے، چنچو وہد بیت، چنچو زمانگ بیت؟ ما بیتوں 16 سال ءِ توکا نا، گڑا منا شوق بیتا 16 سال ءِ توکا، 16 سال ءِ توکا منا شوق بیتا، ما گڑا تو ما اسٹارٹ کو بینجو، منی والد صاحب ءَ منا بینجو گتا۔ صحیح۔ سمجھتے نا، پدا بینجو ما آستے آستے منی دست چالو بیتا، پدا منی شی منا بہت ریڈیو پاکستان چکانی پروگرام بیتا نا ریڈیو ءِ توکا۔ سمجھنا 16 سال ءِ توکا ما ریڈیو پاکستان ءَ بینجو ءِ دو ساز جتا۔ سمجھے؟ 16 سال تئی عمر بوتا؟ عمر بوتا ما، ہاں۔ بینجو جتا۔ بینجو جتا۔ نہ، ما پدا شیا چے بعد پدا منی والد صاحب ءَ منا بو استاد بچل ءِ کرا۔ استاد بچل جو منی استاد بیتا نا۔ صحیح۔ سمجھنا، ڈولک سجے سندھ ءِ استاد بیتا، سمجھتے نا استاد بچل۔ صحیح۔ سمجھنا، یہ باز بلائیں نام ہے بیتا ماشاءاللہ۔ صحیح۔ نا، تو گڑا استاد بچل ءِ کرا ما ڈولک سکے۔ ڈولک سکے ما گڑا دوئیں سا کنٹینیو ما شن سے ما ریاض کتا۔ صحیح۔ نا، شیا مگر ما زیادہ ٹائم داتا، شیا ما پدا کم ٹائم داتا۔ ڈولکا ما زیادہ ٹائم داتا، شیا ما کم ٹائم داتا، صحیح، سمجھتے؟ صحیح۔ یہ گڑا شیا چے ہمشے دوری ہل ہل، ما سندھیانو ما ڈولک شروع کو، سندھیانو ما جتا ڈولک۔ نہ، ادا وری استاد ستار گڑا پدا وری منا گری منا اشی، یار میں تو بلوچی شریں جنوکے تو چیا انگور تو مئیگ ما بیا بجاں۔ ہما ٹائم تو کسان ئے، تئی عمر کسان ئے؟ کسان بیتو ہما۔ بلے۔ سمجھتے نا، گڑا ہمشے ما پدا تی رک انگو چیچ کو۔ نہ، ما پدا استاد نظر محمد بھی کلپا بیتو، کہیں ٹائم استاد نظر محمد سعید تو والد وتی صاحب۔ پت ءِ کماش ءِ گپ جت، زاناں تئی پت گوں اے سازا ہمگرنچ بیتا؟ آئی منی پتا کلاسیکل گوشتا بیتا، نظر محمد ءِ سنگت بیتا، سعید کماش ءِ۔ نام کئے بیتا؟ اسحاق بلوچ، محمد اسحاق بلوچ۔ محمد تئی اسحاق۔ منی ہم نام بیتا تئی سمجھ۔ آئی ءَ ساز چے جتا؟ بینجو جتا یا نہ، نہ، یہ کلاسیکل جتا، یہ راگ جتا کلاسیکل۔ کلاسیکل راگ۔ راگ جتا۔ اچھا، وتی۔ راگ جتا۔ ہاں۔ مطلب کہ انسٹرومنٹ یہ ساز یہ گوما نہ، یا باجا گوما جتی۔ وتی باجا گوما۔ وتی باجا گوما۔ اچھا، ریڈیو گوں ہمگرنچ بوتا ہاں؟ انا، یہ سب ما اکا منا یاد ہیں، یک برے مہدی حسن صاحب منی لوگا اتکا بیتا، مہدی حسن۔ ہمے لوگا کہ انوں ما نشتگیں، ہمے لوگا اتکا؟ نہ، نہ، آ لوگ اودے شاپ کلے نے پرانے لوگ، ما کسان بیتو نا، گڑا صحیح۔ منی والد صاحب کرا تی نا، مہدی صاحب کا نا، اناشی شیا تو پجا کارے، ما وہ انا ابا مناشی تی بلائیں سنگریں، سمجھتی نا، مہدی حسن ہے۔ اچھا۔ ہاں۔ ہاں۔ نہ، گڑا منی بیاسے سیر بھی نہ، خدا وری ہمشی کاری مہدی صاحب منی بیاسے سیرا۔ صحیح۔ سمجھنا، تو ما کسان باں، خاص کسان باں ما سمجھتی۔ اچھا۔ ہاں۔ گڑا شمئے خاندان توکا تئی پتا ابید دگہ استاں، پت ءِ برات مردم دگہ استاں کہ آہاں کلاسیکی موسیقی یا میوزک جتا؟ منی، نہ، منی پتا کالی بیتا، اے چیز توکا دگران اے چیز نہ بیتا۔ دگران نہ بیتا۔ صحیح۔ نی بچکے، نی بچکے نہ، نی بچکا سجے نام خدا تو بجانی تا گوشی اے ٹیکے آنا مگر جت نکاچی ما ریاض نہ داتا شیا۔ صحیح، صحیح۔ نہ، اگر کسے غلط بھی جا منی چکے گری منا شی ابا غلط جنگ ہے۔ ترا چو یاد بھی کہ تو اولی رندا کئی گوما محفلا شتے جا؟ اسٹارٹ جو جاڑکو یک پروگرامے بیتا نا، ادا جو نا عید شپا جاڑکے، نا ادا میں علاقہ ہے توکا۔ نا اڑاوری آتی نا عمر جمالی شیخ ما جنگا بھی ڈولک نا عمر جمالی تی ما تو کسان بیتو نا نی 8 ماہ 8 شے بیتا۔ اڑا ڈومنی بیاس منا با منا شی برے مرچی ترا ما جنانا، یہ ما تو سجے روچ جنے دا لوگا مئے کرا۔ اے مرچی دا ما جنانا۔ شما ڈولک لوگا چہ ما تو سمجھے نا۔ دمنا برتی برزا اشترے سا نا عمر کرا، عمر شی یار، دی دو گانا شی ما جاڑ کے ما جان۔ سمجھے نا؟ یک منا دعا ہے گون بیتا پیرینانی نا، سمجھے نا؟ ہمشی ما تی ڈولک ما کش ما، یہ ما کہ جنگا شروع تو جاڑو کشی۔ دستا چچو کنی منا شی یار کیا بات ہے۔ سمجھتے؟ منا شی تو کسائیں قدے من ما چو کار یہ وقت تئی عمر چنچکے جاڑو کے گون جنگا؟ تو 17، 18 سال ہے تو، اچھا۔ ہونا 18 سال ہے تو۔ انو تئی عمر چنچو بی؟ انی منی کلا 50 چے گوستا۔ 50۔ 50 چے گوستا۔ صحیح۔ سمجھتے نا؟ تو گڑا تئی کماش چر دنیا شت تو پدا اے ردم، اے ساز کہ باز ٹیکنیکل چیزے و باز گران ہے، گیان ہے، باز گیان ہے، باز، باز۔ ایشر تو کئی کرا سکے در برت تو پدا ما ترا ایشی بابتا ہم جست کنے۔ جست کنگے۔ ہاں، تو کئی کرا سکے در برت ایشر پدا؟ اے ما سکتا تا استاد بچلے کرا ڈولک۔ تی استاد بچلے۔ اچھا، مطلب پدا گڑا ترا استاد اسٹارٹ ما وت کتا بیتا ہے۔ صحیح۔ لوگا چنا پدا منی والد صاحب آ گوشت برے متا شریں استاد ہے کرا۔ ادا برا سکارے نا، نا، ہاں۔ سمجھت نا۔ صحیح۔ بلکہ استاد ستار تانو ابھی اور تا منی والد صاحب نشتا پادت کا۔ سمجھتے نا؟ گڑا تو استاد بچل کرا باقاعدہ، ہاں۔ مطلب سکھے تو در سکھے تو، ہاں۔ در برت۔ ہاں۔ استاد تو ما کائیں پدا اے میوزک نیمگا کہ اے ساز کہ اے نال، ایشا نال گوشاں؟ نال، ہو، نال، نال گوشاں۔ نال۔ ایشا جوڑ کے کاں، پیسرا کیا جوڑ کتا، انو کیا جوڑ کتا؟ ما گندگا کہ منی تو وت ہم جوڑ کنے۔ ما وت بنانا نے لوگا، وتے بنانا سجنا، اشانا ساد والا ڈولکانا بھی ما اڈ کنا۔ بلے۔ سمجھتے، یا اگر کوئی منی چمڑا بھی، چمڑا ممڑا دام نہیں کہ دگے بھی کارن تے من کرا بنانے واسطہ استاد کی منا بنائن بدے۔ صحیح۔ تو کئی محفلا گیشتر ترا وش بوتا کہ تو شت کہ کجام کجام گشندہ ما تو جتا؟ سجین کجام کجام؟ سجین آنو ما جتا۔ عارف نور خان۔ سجین آنو استاد نورل۔ ہاں، سجین آنو استاد نورل، سجین آنو ما جتا اور ما اے چیز ما دیستا جو استاد عزیز بلوچ یک اچھے گیانے سنگرے بیتا۔ صحیح۔ سمجھنا عزیز بلوچ ہے، سمجھنا اگر تو ڈولک بھی سر کتا نا، سمجھنا آئی ذہن گوش ڈولک نیمگا بیتا۔ جو ڈولک سرے نا، ہاں۔ سمجھتے تئی نا؟ صحیح، صحیح۔ اے چاتی بینجو والے نیمگا داتی ذہن ہے، بینجو سر، انا اڑے بچہ تی بینجو کم میں کم سٹے کا، سمجھتے نا؟ صحیح۔ آئی اتکا سا اے چی ٹیکنیک باز بیتا آئی اتکا۔ صحیح، صحیح۔ سمجھت نا استاد عزیز ہے، ما ترا گیشتر جنگا وش بیتا استاد وش عزیز بیتا، یہ ما اور ما چیا کہ نا، یہ سندھی بھی گشتا، غزل بھی گشتا۔ ہاں۔ سمجھت نا، بلوچی بھی ماشاءاللہ باز گشتی ہے۔ صحیح۔ اور شیا ماشاءاللہ باز منی یک نا مزنے کار ہے منا کو دانا استاد عزیز، ماشاءاللہ تعالی یہ جنت نصیب کا، آمین۔ استاد باز کہ استیں بلائیں استادے ءَ، ما زاناں مہربان بوتا، شمئے درستانی گوما مہربان بوتا، سازگرانی گوما باز، شما دیستا، شمئے گوما باز نزدیک بوتا۔ اے تئی جذبات آں کہ تو آنی اظہار کنگ ءَ ئے۔ مانی احترام کتا۔ بالکل۔ سمجھنا اللہ ءِ کما۔ چیا ما چہ استادانی کرا بیتو نا، منی استادا گوشتا، شی اگر تو وتارا چہ کمزور گندے، یہ بھی عزت بکن۔ راست، راست۔ نا سمجھتے نا۔ اور جیسے شی ما گوما تو نا، شی منا ہمیں اشتا، استاد عزت اشتا، شی تو منی ڈولک والا نے، منی تو چکے تو کالد بیاس ہے، سمجھتے نا۔ بالکل۔ سمجھتے نا۔ استاد ما کائیں سازے نیمگا اشیگا، اے بلوچی ءِ گیشتر کہ استیں پجاروکیں ٹیکا انو کہ کارمرز بوگا، کجا انی کجا دو ٹیکا الگیں بلوچی ءِ تکا دادرانا کھیروا، دادرا ہمیں الگیں، ہمیں دوئیں دادرانا کھیروا۔ اے جو الگیں ہمیں سل تینا بہرحال باریک مو سریں بر سر نہ نا۔ اب تو ہمارا چو نمونہ تاکہ میں چاہے وہ گوشداروں اچھا، ایر بیتا۔ نی یکے ایشیں کہ لیوا۔ ہاں۔ لیوا۔ ہاں۔ جنا سے دادرے؟ دادرے۔ ہاں نی؟ ہاں نی؟ اے دادرے۔ پدا چینج بوتا دگہ قسمے۔ ہاں، اے نشے۔ یکے نے۔ اچھا۔ ہاں، یکے نے۔ نشے۔ اے ہوں دادرے؟ دادرا گوشگ بی۔ بلے اے چے جو لیوا اسٹائل ہے؟ لیوا بیتے۔ اے بلوچی انی جو اصلی لیوا جو اسے، اصلی لیوا جو میں جننتے اے۔ اے جو جناش نا گپڑے گپڑے ساز گون ساز گون، جی۔ اصلی لیوا جو استے نا، اپدا شنے الگ ہے نا، ہے نا؟ اصلی لیوا ہمشیں۔ یہ اصلی لیوا ہے۔ اصلی لیوا ہمشیں۔ بلوچی انی میں تو کا جو گواتی جو جنا نا، سمجھو نا، گواتی بھی ایک ٹیکہ ہے، مگر کسا علم نے سمجھت نا چے ٹیکہ ہے گواتی ہے۔ ہاں، ہاں، ہاں۔ جو میں گواتی جنا نا، دمال کنا۔ صحیح ہے، ہاں۔ دو دو روچ، سے سے روچ نا تی لوگا جنا۔ ہاں۔ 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 واہ۔ سمجھو نا، یہ گواتی ہے۔ یہ جیسے چار ماترا تو کا رو گیا۔ یہ جیسے چار ماترا تو کا نا، یہ۔ اچھا، چار۔ دھن تاک، دھن تاک، یہ سمجھ، دھن تاک، دھن۔ یہ جیسے ایک، دو، تین، چار، ایک، دو، چیچو ماترا چار، چار ہیں۔ چار ماترا۔ سمجھت نا؟ ہاں۔ جیسے گواتی، گواتی ماشی اشو گواتی نا۔ ہاں۔ یعنی منی استاد منا چیز گڑا یک چیزے جو پیش داشتگا نا، شی یار 3.5 ماترا ٹیکا تو کدی اشکتا؟ ما گو استاد ما 3.5 ماترا اش نکتا۔ نشی اشیکا 3.5 ماترا۔ سمجھت نا؟ نیم مثل چارے نیم۔ نیم۔ سمجھت؟ ساڑھا انی مثل، انی مچی ہفت بنایا نا، ہفت بنی۔ ہیں؟ اچکرے ہفتے نا، مچی 3.5 کنا۔ واہ۔ واہ۔ سمجھت نا؟ انسان 3.5 ماترا نیم بھی تپتے نیم بنے نا یہ۔ صحیح۔ سمجھت نا؟ اجیا کنے گڑا ہفت بنی نا، مغلائی گوشاں یہ ہفت ماترا۔ سمجھت نا؟ سرجمیں ٹیکا چنچکاں، درستیں ٹیکا چو۔ چو ٹیکا حسابی اسحاق جان، چو نباں یک سمندر ہیں۔ تقریباً، مطلب، ہما کہ ہستیں وہدا اے جو الگیں کارمرز بو، استعمال بوگا۔ اے جو عام آ جو الگیں زیادہ کر کے الگیں اے دادرہ ہیں، کیرو ہیں۔ سمجھتی؟ غزل دادرہ ہیں، غزل کیرو ہیں۔ انی بائے قومیت کو زیادہ دادرہ نا چی الگیں کیرو ہے، مطلب گوشتا۔ سمجھنا، اے ٹیکا الگیں زیادہ کر کے۔ صحیح، صحیح۔ ہاں۔ تو اسٹوڈیو ہم گشتا جتا، ساز جتا؟ من جتا، اسٹوڈیو ما جتا، ٹی وی ما جتا۔ کجام کجام اسٹوڈیو کئی گوما؟ کجام کجام گشتا؟ شادابا ما جتا، شاہینا جتا، وقار ٹیما جو نوکا۔ شما ریکارڈنگ کتے ہما تی جن سرانے ساراں۔ ہاں۔ سمجھے نا، شاہین اسٹوڈیو۔ صحیح۔ اسے پہلا نمبر بیتا وقار جن سرانے ساراں۔ صحیح۔ نہ سعید آ کو، سعید نظرا۔ صحیح۔ ما پروگرام ان تو کا گندیں کہ ہاں۔ تو ردم جنگ آئے، ہاں۔ بلے کشا دگہ ایک نالی چیر تو اچو ترکٹاں اودا جنگ، ای چو مطلب ای تکنیک ار چو سکھتا تو؟ اے یک ٹرک ہے، اسحاق جان، اے جو کجا بھی گما جنگ؟ اے شیا ما چوک نا، شیا ما داتی دیما ایر کنا۔ ایر کنا، ایشیا ایر کنا۔ ہاں، نہیں، اے نہیں، ایر منی دیما نا، سمجھتے ہیں نا؟ ہاں، صحیح۔ نو شیا اچھا استعمال کنا اے جگہ۔ استعمال کنا، بجا ایک سازی بجا، پتہ چے استعمال۔ ما وہ حیران بوتیں کہ شر تو چون جنگ ہے۔ یہ تو باقاعدہ سکھتا یا؟ اے بیت نے؟ جی ہاں۔ یکے چال اتکو ما کہیں ٹیکا اور کو ما اور کتا۔ اور کتا جتا نا، مکس کتا، سمجھتے نا۔ ایشی جوڑ کنگ ءِ واسطہ تو اے دار و اے دگہ چیزاں، مطلب اے نال کہ جوڑ بی، ہاں۔ ایشی واسطہ کجا، چی چی چیزانی ضرورت بی ایشی جوڑ کنگ ءِ واسطہ؟ شیے جو کالی پسرا جو باڈی بی نا، ایشی باڈی ہے سمجھو نا۔ صحیح۔ باقی سامان ما رندا بنائے شانی، شانا۔ اور اے باڈی چی دار ہے؟ اے دار ہے، چی ہے دار ہے؟ اے شیتکا پینے بھی دار کے، ٹالی بھی کہتے، امبے بھی دار کے۔ اور سجنا جے ٹالی دار شر گوشی۔ ٹالی۔ او نا، یہ بول شر گوشی۔ ٹالی درچکے چی ہے؟ درچکے بنڈے یہ، اچھا، ہے نا، ہم یہ چی بنائنتے۔ گڑا تئی کرا وتی گا شی کالے بستیں تو شنا تراشے بنائنے یا فیکٹری یا دگہ جاگے برے؟ نہ، ما شانی کالی باڈیاں نہ گراں کارا مارکیٹ آ چے۔ بنتگیں باڈیاں نہ ما دا وت بنائنا، سامانا ما درانا ہمدا جنا وت۔ صحیح۔ اگاں یکے تئی کرا آرڈر کا، اے سامان تو پدا کہ استیں ایشان ما پدا شنا بنائنا۔ بنائنے، بنائنے۔ اے یکے تیار بی، یک نالے۔ ہاں۔ آ چیچکے بی؟ ما چا اسحاق جان، یہ چیز چیز استے نا، ایک چیز استے مارکیٹ ہے گے۔ صحیح۔ سمجھنا، آئیے ایک چوشی نہیں چاہیے، یہ تو کا سامان شر نہیں ہے۔ سمجھنا، یہ تو ہما ٹمپریلی سامان لگتگا۔ صحیح، صحیح۔ نہ سمجھنا، ادا ما تی دستے سامان اڈ کنانے، ادا چے لیٹ مشین والے کرا، مطلب، کنے ما کار دا پٹے کنے چیز سرا پڑا۔ صحیح۔ چینچک بی، قیمت چینچک بی؟ کم سے کم 7، 8000 روپے، 8000، 9000 نالے کپی۔ ایشی ءِ دگہ چچو قسط مستاں، نالیں، ڈولیں، دگہ چی ءَ چی ایں؟ ایشی ءِ توکا دگہ بھی استے، ڈولک بھی استے، نٹ والا ڈولک بھی بنی سمجھتے۔ صحیح۔ ہاں۔ انی آ جو رے، آ جو ڈولک نٹ والے، یہ یک سائیڈے نہ بنایا تھا، یک سائیڈے پچے، یک سائیڈے بنایا تھا۔ صحیح۔ سمجھتے ہیں۔ آؤ، آئیے بیاریت، مسلم بیاریت۔ ہاں۔ ایشی یک سائیڈے ما، ہاں۔ یک سائیڈے ما، یک سائیڈے ما انگا تک نہ بنایا تھا۔ یک سائیڈے بنے تھا چی ہے۔ سمجھنا؟ یہ جو سے نٹ والا ڈولک ہے سر۔ بدے استاد، بدے تو شے پیش دار کہ ہاں۔ اے نو مطلب نوک بنگا ہیں۔ ہاں۔ دگہ تا نہ بنتا۔ سمجھنا؟ یہ سب، یہ سب چمڑا ہی لگتا نا، چمڑا ہی، ہاں۔ پوستی نا۔ ہاں، نکل چی اے سائیڈ بنانگی ہے منا۔ اے سائیڈ مزنے سائیڈ بنانگی۔ اے مزنے سائیڈ نوکی۔ اب یہ بنانگی دام ہے۔ ہاں، سمجھتے نا؟ یہ منا بنانگی ہے، کپشی ہے نا۔ صحیح۔ اچھا، آئی ءَ پوسٹ جتا، اے ایشی ءِ سرا دگہ چیزے جتا، ما گندگا ایں۔ ایشی ءَ لگتا، مرچاں زیادہ اے جو سے استعمال بہ گئے نا، اے چی ہمیں ایکسرا ہے؟ ایکسرا ہے، آؤ۔ اے ہمیں ایکسرا ہے۔ اے چی ہے، اے شور کا۔ اچھا۔ چنا اسٹیج سا چی، شیا تی نال کوکارا نہ، شور نہ کنگے۔ سمجھے؟ سنگر شی نہیں گوشے تو کا شی آواز بلگی گانا والا شی۔ صحیح۔ سمجھتے نا؟ صحیح۔ اے چیز پیسر ما وت چمڑا استعمال کتا، سیاہی جنائے تھا، چمڑے ادا ٹکا جنائے تھا، نہ سمجھتے نا؟ پوست چی ہے؟ پوست ہے، پسے پوست ہے؟ پسے ہے، پسے۔ پسے پوست ہے۔ پسے پوست ہے۔ پسے پوست ہے۔ سمجھتے نا؟ تو مطلب وت دگہ روزگار تئی دگہ چی کنے تو؟ دگہ منی روزگار ما سمجھتے اسحاق جان، ما دی وابا چے ما سوب سرا پاد کائے، ما ناشتہ کنا، گڑا منی بچک منی گومے، گڑا ما دوئیں پچک لگتے ہیں، دا مشنا بنائے، ما تی لاپا کشیں۔ سمجھتے نا؟ چے بنائے نے؟ بینجو ہے، ڈولک مولک، ہو، بینجو ما بنانا ہوتا ہو۔ شے بینجو بھی رے، بھی منی دستے بینجو ہے، بھی سمجھنا ہے، بھی ما ڈکتا، سمجھنا ہے۔ ایشی اے بینجو۔ ہاں۔ اچھا، اے تو وت اڈ کتا ہے؟ وت اڈ کتا، ما تی بچک بھی ٹرین کتا، اللہ حکم، منی بچک بھی کار کا، وت بنائنی منی بچک بھی۔ تو ایشی جنگا ہم زانے؟ ہاں، ایشی جنگا بھی ما زانا، سمجھتے، ما خیر چھ استاد ہیں، مگر ما کسانی ایسا یہ چیز اتنا سکھتا نا، مطلب ما 16 سال اتکا بینجو جتا۔ سمجھے؟ بلائیں گپے استاد، یہ بلائیں۔ نوکے نا بینجو۔ ہاں، صحیح۔ شے دار تو وت بنائے تا، تراشتا وت بنائے تا، سجے باڈی فل، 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 ہاں، سجے۔ تو بنائے تا۔ یہ بٹن رسا، مارکیٹ رسا، یہ بٹن؟ نہ، نہ۔ بٹن آنا ما کالی گرا، سجے ڈنڈی آنا ما ہمدا کاٹا ادا شنا۔ ہاں۔ منا منی بچکے کاٹی کانس مانس جنتے پدا ما تو مثلا فٹنگ کنے۔ فٹنگ وت کنے، انشاءاللہ، سجے چیز۔ استے جو اسپرنگ منی چک بنائے نیچا نا، جو لگتا۔ یہ مطلب درست ڈنا چی نیارتگ، وت بنائے۔ وت بنائے، سجے ٹوٹلی۔ صحیح، صحیح۔ ڈنا چ ما خالی دار گرا کارا مارکیٹ آ چے۔ جان، جان۔ اے دار ما گرا کارا سجے نا ما۔ اے بینجو کہ بنی تیار بی، اے شکل ءَ ایشی قیمت چچو بی بینجو ءِ؟ چچو روچ شے تیاری ءَ لگی بینجو ءِ گا؟ انی باز کسانا جلدی بی ما، گڑا پچک ما صوبے سرا پات کہ ما شپ سدی کاریں، چی مارا جلدی دائیگی بی نا چیز ما گڑا لگتے، ما چہ جلدی مطلب پک اپ لگتا نا، زبان خراب بنائی۔ اچھا، ایشی پک اپ گوشاں۔ صحیح۔ اور ایشی ہم بچک بنائیں۔ سرا۔ صحیح۔ ایشی استاد ہم باز اور شیت کو مثل نیمے نیم کار ایک نیلی کار کنگا مناشی ابا تو بل تو ما اڈے کنا مناشی تو برو نند۔ اویس ءَ چچو وہدیں کہ تو اویس وتی کرا کار سکارینتا، کسان بیتا سکارینتا تو؟ او کسانی ءَ چہ منی گوما تو وت کار سمجھتے نا؟ ایشی ءَ چہ انی کچا بنائے تا انگا نا۔ ہاں، یعنی کچا۔ یک منٹ، یک منٹ، یک منٹ۔ کپت۔ جی۔ شی مائک ادا لگتا؟ او شی مائک۔ مائک۔ نوکی بینجو ہے، سمجھتے نا؟ تو بینجو کئے کرا سکت؟ بینجو ما سکتا استاد عبداللہ جو بیتا نا، نابینا استاد عبداللہ۔ ہاں۔ استاد عبداللہ ادا نشتا۔ چماں چہ معذور بیتا۔ معذور بیتا، بینجو ہم یہ گڑا یہ ترا چون سکارتا و معذوری بیتا؟ بس یہ دل روشنا بیتا، یہ اللہ، جنا اللہ پاکا یہ دل روشنا ہوتا۔ آئی بھی پروگرام وگرام جتا؟ جتا ہو۔ مجلساں جتا۔ صحیح۔ ماشاءاللہ تین عبدالرحمن بھی یہ کرا سکتا۔ صحیح۔ بلکہ عبدالرحمن چے پیسرا ما بینجو جتا عبدالرحمن، رندا عبدالرحمن ہم نے دیما سکتا بینجو۔ تو عبدالرحمن چہ پیسرا؟ پیسرا جتا نا، عبدالرحمن منی عزت کا، منی احترام کا باز۔ صحیح۔ سمجھتی نا، عبدالرحمن ہمیں بھی گپ کتا، اشی اگر یوسفا بینجو ول مداتے نا، یوسفا باز مزنے نام ہے کشتگا شی تو۔ تو چیا یلہ داتا بینجو؟ یلہ داتا زنا تو یک وہدے؟ یک وہد ما یلہ داتا کمو، اچک مو ہمیں چیزا چ ما یلہ دا، ما شی یک رندے ما شی جنگا باں، بلے چی چیزے کہ ہم سرا سوار بھی جناتے چیئے۔ چو ما خوف زدہ باں پدا شیا چے ما چیئے پدا منی عادت بیتا ما جو نشتوں یک تانا ما جتا لوگا تو کس نہ بیتا لوگا منی۔ ما جنگے ہم ما چارا ما ادا چے گران بہ گیا، ادا گردنا چے۔ ما بینجو ایر کو۔ ایر کو گڑا منی مات زندگا، ما تی ماتے ما ہبر کو۔ گڑا شی مات را گوشا، ایوک تانا کدی بھی، شی ساز ہیں، شی اسرا جن عاشق بھی، اچھے ساز ہیں۔ سمجھتے نا، شی تو جنگا بیتگے۔ نہ، ٹیم بے ٹیم بیتا، آمدا ترگا بیتگا۔ سمجھتے، سمجھتے مات نا۔ چہ گوشگا؟ او نا، آئی اتکا مزہ۔ خوب بیت رندا۔ سمجھتے؟ جنگ۔ آتکا منی بڈا سوار۔ ہمیں لوگا تو نشتگے تے، ادا تئی گوما یہ واقعہ بیت کہ تئی پورا گردن گران ہے، چون مطلب؟ ادا نا، آ لوگا من وتی جندے ذاتی لوگا تو ما سیر نہ کتا ایتا۔ اے لوگ زنا تئی ذاتی نہیں؟ اے نہ منا اسحاق جان، ما گڑا ہمشکا تی ما ہبر کناں، ما شاں ما تی زندگی اے لینے تو سجے دا ما تی ریش اسپیت کتا۔ سمجھے نا؟ مرچی ما اچھے چے سنگرانی ما کار کتا، کار کتا، انگا تک منی وتی زندے من ذاتی لوگی نے منا، سمجھتے نا؟ پرچہ نے، مطلب تو آنی گوما مفتا جتا، ردم جتا، ترا زر نہ داتگے؟ زر داتگے، منی جو حقیں جو حساب ہیں، سمجھتے نا؟ پرچہ منی مثال مطلب دل تو پوشی منا ایسا کاموش نا، ہمیں چیزا چے بیت نا، ما اے چیز ما نوٹ کو نا، ما گڑا اور دیکھے پہلا ہبر چے بیت نا، ما چا کلیئر ہبر کاں کسی بھی۔ بالکل، بالکل۔ اور تی منا کسی ما گلانے، گانا والانی منا کسی ما گلانے، ماشاء اللہ پاک آنا زیادہ بداں۔ صحیح۔ سمجھتے ہیں نا؟ ماشاء شما منی اچھو منی خیال داری شما کتے ہیں، منی دل وش بیتے ہیں، سمجھتے ہیں نا؟ نا اگر ہمیں گشندہ سنگراں تو گشے گپا۔ سنگرانا بھی ما گشاں، سمجھتے نا، سنگر بھی وتی بیاس آنا، بلکہ دلا کارا، سمجھتے نا۔ پرچہ دلا مگر کارا تئی گپا تو سمجھنا فرض ہے آنا باز کر۔ دلا کارگ نہ لوٹی، اے اور نہ سمجھتے نا، چیا ما شانی ما اللہ ایک ما اچھو جو ما کار کتا نا، ما تکبر نہ کنا، سمجھے نا۔ اور اس نے تشے کار پدا وتی جوڑیا نہ ملی اسٹیج سرا۔ سمجھے؟ ما اما چنا ایمان سرا۔ اچ بچا گڑا باسدا منا گو منا تو نیا گئے کل تو دکانا نیا گئے۔ ما چاراں ما ادا چے اشوں کا پارک نہ منی طبیعت خراب بھی۔ یار چی چکرے اللہ بزاں۔ ڈنے منی پاسپورٹ بنتگاں۔ ما پاسپورٹ اڈ کنا ڈنے جو ٹیم بھی نہ دومی روچ ما بیمار۔ شت نہ کنے۔ ہاں۔ طبیعت گڑا، خراب ہے۔ ہاں، باز خراب بھی طبیعت۔ نہ، گڑا منی لوگیا گڑا منا وہ یک مردمے کرا۔ ہاں، وہ باز مزنے عالم ہے۔ سمجھتی نا؟ ایا گوشی شی ایسا جو نا اچھے علم کتگے ایسا ادا چے درکپت مکان ڈنا۔ سمجھتے نا؟ سمجھنا، اے گڑا ساز والانی کار ما دگہ وتو کسی کار نہ۔ یک مردمے دیست نہ کنے تو سمجھنا ایسا تو ہمیں کارروائی کنے، دیما نہ پشتا چے تو ایسا کارروائی کنے۔ مطلب ایشی تو شے دشمنی بوتا ترا، سیر دشمنی کتا، بیتا من سیر سرا کتا، بیتا۔ جادو کتگے ترا۔ بیتا من سرا حقیقت ہبر چیا، منا واضح کتا پیش داشتا مردم۔ اچھا، بلے۔ ما بگوشاں اگر ما پیش نہ داری مجھے دروگ بیتا۔ ہاں۔ سمجھتی نا، آئیے باقاعدہ منا پیش داشتا، بھئی تو اے ٹیم اتکو تو چوب ہے۔ ترا اے محسوس بھی، ترا آ چیز بھی، سمجھنا اے چیز ما بیتگاں۔ تو گڑا ہمے مرضی ءِ نادراہی ءِ سوب ءَ تو کہ استیں پہ وتی پادانی سرا اوشتات نہ کتا، وتی واسطہ لوگ زرت نہ کتا، تئی پیسہ زر علاج ءَ شتگاں؟ ہاں۔ انچوشے شتگاں؟ ہاں۔ علاج ءَ شتگاں۔ ہاں۔ صحیح، اے لوگ کئی گی انوں تو ادا نشتگے؟ اے لوگ منی وسی گئے۔ تئی وسی گئے لوگ۔ ما نی ہمے سوچاں نا، گڑا ما سجے روچ نا اسحاق جان ما شروع ءَ ما شاں اللہ پاک منا ہمے کا زر بداں جو ما تئی چکانی واسطہ جاگہ زیراں سمجھتے، ہمشکا صوبہ پات کایاں ما شاں، ما شروع آنی ما شاں اے باباں نا، چک بھی وتی بھی ما کتا اشی اگر با اسکول بھی تھی الدا بچکا منی سمجھتے ہیں۔ چیا ما وت بھی منی وتی جندے بھی طبیعت صحیح نہ، بلکہ گولی منی کسگے ہیں۔ پہلا آباد تو اشی نا، منی میدا بھی صحیح نہ، نا، ہمیں تو اسپتال ما شتو نا، صحیح۔ نوشتہ سے تو ورگ ءِ سرا تی پاریز کن، سمجھتے ہیں۔ شر، انوں ترا اے دنیا چارگا ایں، تو ہنری ءِ واہند ئے، فنی ءِ واہند ئے، اگاں کسے بیت کرا اے کوالٹی ءِ بینجو ءِ بہا زورگا، اے بینجو ءِ قیمت چنچو بی اور چنچو روچا تیار بوت کاں۔ پرچہ تئی روزگار ہمیش، ما دستبندی کنیں ہما مردماں کہ آ سازا گوں مہر داراں یا ہمگرنچی کناں، استاد یوسف ءَ مدد بکناں۔ اے نہ، بلکہ آئی ءِ سازا بہا بزوراں، آئی ءِ کستیں دلبڈی ءَ بکناں۔ تو ایشی بابت ءَ بگوش کہ اگاں یک نالے جوڑ بی، چنچو روچا جوڑ بی اور آئی ءِ قیمت چنچو بی؟ 7، 8 ہزار تو آئی ءَ گوشت۔ اے بینجو اگاں جوڑ بی کوالٹی ءَ، یک زبان دوستے آ تئی مدد ءَ کنگ لوٹی، اگاں بینجو ءَ بزوری بہا، تو بینجو ءِ قیمت چنچو بی تقریباً؟ چو جیسا چو ما سی ءَ دیں، اگر ما چاہنا چہ تئی پہ میں بیاسے، ما تی ما ہبر نہ کناں، گڑا تو وت بی تو منی کارا گندے تو ہمشے یار استاد ءَ واقعی یار کا محنت کتا۔ سمجھتے نا، تو منا الٹا بلکہ زیادہ دائے تو منا۔ نہ، کسے اگر ترا رابطہ کنگ لوٹی، گڑا ما اسکرین سرا تئی نمبر ءَ دات کت کناں، دئیگاں تئی نمبر ءَ، گڑا ما اسکرین سرا ترا گوں تو رابطہ کناں، مردم دنیا دگہ جاگہ چارنت یا بینجو ءَ، سازا گوں مہرداراں حاضر انت۔ استاد تو ادا مطلب بینجو ہم جوڑ کنے و اے دگہ چیزاں کنے۔ تو گوشت کہ من نادراہ بوتگاں، بیمار بوتگاں۔ ہمے بیماری، ہمے نادراہی تئی بوتا؟ منی ہمے معدہ چکر باز ہیں۔ ہاں، صحیح۔ معدہ منا ایسا تکلیف کانا، حالانکہ اشان منا گوشتا، باسدا گوشتا تو چیا نیائے گئے پروگرام۔ گڑا ما شانی دمو ہمے ما چیر دار، ما یک رندے جنگ ءَ تو شاہجان تانی ما کوی گوٹا۔ کوی گوٹا ما جنگ ءَ تو نا، منا مچرم نی اے سائیڈا چہ درد چست بیت۔ درد چست بیت، گڑا ما تی دست نہ داشتاں۔ مگم دستا دارا چہ گانا خراب بی۔ سمجھے؟ ما تی ہمت کو۔ ہمت کو سوب تک ما جا، گڑا ما اتکو ادا ما تی لوگی ما ہبر کو، مگو منا پہلا بارے اے جگہ تکلیف بہ گئے۔ سمجھتے نا، اڑا شما ڈاکٹر اب یہ اڑا شے کشت نا، مستی معدہ صحیح نے۔ تی نا معدہ صحیح نے، اور تیم سے شیے چشنا چے کمو کمو تی اے سائیڈا بھی درد بھی نا۔ خدا ترا وش بکاں، دعا بکاں۔ ما چہ تو اے جستا یوسف بھائی کت کریں کہ اگاں من ترا جست بکناں کہ اے لینا کہ تو پروگرام جتا، میوزک جتا اور تو ساز جتا، تئی چک چنچکاں، زاگ چنچکاں؟ چک منی یک جن، دو جنکاں، یک بچکے۔ یکیں بچکے اویس۔ بچک ہمیں یکیں۔ اویس ہے۔ بچک تو کسترے مطلب آں چہ کسانے۔ اے گپا تو وش کہ اویس مطلب تئی وڑا بینجو بسکی یا طبلہ بسکی تو نا، نا، ماشی اسحاق جان نیلاں چیا ما وتی حالت دستا نا سمجھتے نا۔ وتارا یقین کن اسحاق، ما تی پیسر والا بھی ما تی تصویرانا چاراں، انی بھی ما تا چاراں سمجھتے نا۔ ما وتی سجے شما شیے تو کا دان ما کوئی ما شری ما انگا تک ما اچ نہیں ستا سمجھتے نا۔ چیا مطلب ترا پروگرام نہ لوٹائنا نہ؟ نا، پروگرام تو منا چو منت کنا، منت کنا ما نرواں۔ پرچا تو ہمیں اچھا، تینا پہلا بار اشیں اسحاق نا، اور ما بچہ ما تکلیف بیتو نا، گڑا ما تی پاد داشتم۔ ما چاہت یار، ما ڈنا ما درکاں، منی دگے پیم ما بیاں۔ او تو گوشت ہاں۔ دگے پیم ما بیاں ڈنا۔ ما شنا جواب دا مگو ما اتک نکنان، ما شن ما سچی نکتا، ما چیا نیا۔ اش میں گما۔ بلے گڑا آ صحیح نہ باں، چون تئی حالا گراں، آ سرپد نہ باں، ما رندا شنا گوشتا۔ اچھا، رندا گوشتا بھی تئی ہیلپ نہ کتا کہ گڑا؟ رندا ما شن ہمیں ہبر کتا۔ نہ سمجھے، بچہ شاہجان زار گئے یار، استاد ترا فون کنے تو انکار کنے ما نیا۔ تی ما وہ شاہجان منی تو کا جو مسٹیک ہستا، ما شما گپ جت نہ کنا۔ سمجھتے نا، منی تو کا یہ تکلیف ہستا، سمجھتے نا۔ اور ما ہماٹ ما شانی گوما بیتو نا، اللہ یک ڈولک والے ہمت بھی نہ بیتا جو اے سائیڈا بہ۔ ما دیستا ترا بالکل ما ہمت نہ بیتا آنا۔ اور چارو گوشدارو ہمت پروگرامانی اور نا ہمت نہ بیتا جو کسے بہ اے گپا۔ سمجھتے تئی نا۔ ما رندا ما چارت گڑ ما سمجھتے ما گو یار سب کوئی نہ کوئی پشتا تئی کوئی چیز بہ گئے، چکر بہ گئے، تئی ما باز کچھ بہ گئے۔ پرچا مطلب گلوکار ما جست کریں، آؤں گلوکار انچو گوشن کہ مارا سیر اش کتا یا یہ بلوچانی گوما ہستے یا دگہ قومانی گوما ہستے کہ دومی دشمنی کنا، دشمنی کنا، جادو کنا، مسئلہ دشمنی کنا نا۔ انی ما چاراں یار، سجے گانا والا استاد یوسفا بھی ما زیرے سجے گانا والا ٹوٹلی شاں۔ انی منی وات لگ بے لاب بھی سوچی نا پدا۔ ارے یار، سجے گانا والا شما استاد یوسفا تو گما برے۔ سمجھتے نا؟ شی یار، شما ماشی مارا مزہ نہ ہے۔ سمجھتے نا؟ اڑانی یا بن نگرا تو کاچے۔ سمجھتے؟ انی شی کجا نہ کجا ماشی ٹنگا ٹولی بکنے دور بدے نا، سمجھتے نا؟ بلے انچیں استاد اللہ یا، سمجھے انچیں استاد اللہ یا۔ گلوکار بے استاں کہ آ کستیں مشہور نہ آں۔ آ کلبان توکا جتگے، بلے آ ہوں بازیں گلوکار استاں، گوشی مارا سیر کتا دومی گلوکار۔ کننتے، آ جو آواز ہے، آواز جو آواز بھی لاتنانی آواز پیاریں آواز ہے، اللہ پاک داتا نا، شرے آواز داتا نا اللہ۔ سمجھنا قدرتی آواز ہیں۔ نہ سمجھتے نا، انی مثل یک شی ہر مارا چی شر گوشی ہے۔ چلو، ما میلے دیما رہوگا، میلے شی۔ پدا کا یک دگہ تئی دگہ ٹیلنٹ دیما رہوگا، میلے تو وشیں دھنم بنائے نے، باز خوبصورت دھن بنائے نے۔ تو چو گڑا شعر چو کنے ایشانی سرا، تو چیزی بارے بنائے تو ما یکی ہما بات عشق ہے، اچھی، ما جانا تھی۔ یک روچ اچو ہر روز کی۔ جیسے ایمن راگے توکا، ایمن ہے نا، ایمن ہے۔ بیا تو جنے گپے جنے، لنجی شپے سیاہ تہاریا، یل دے وتی نادانیا، یل دے وتی نادانیا، گپے جنے شپے ماہ کہانیا۔ بیا تو جنے گپے جنے۔ واہ واہ۔ ترا۔ گوشے تئی درباڑیا ہے، لنٹے تئی سرکی لالیا۔ گوشے تئی درباڑیا ہے، لنٹے تئی سرکی لالیا۔ انگت کنے گلگ زاریا، تو انگت کنے گلگ زاریا۔ گپے جنے شپے استاریا، بیا تو جنے گپے جنے۔ ماسٹر شاعری لکھا گڑا۔ ماترا گونا لکھنا چاہیے۔ کئے گوشی بلے بتا۔ ہاں، سمجھتے نا، ہاں۔ کئے گوشی؟ لکھگی۔ گوشندہ وہ تو نہ جننتے، سمجھتے۔ مرچاں کمو چو دست نا، مسئلہ اشے نا، اسحاق جان، اے ما علاقے، اچھا، یک دعائے کار ہیں۔ یک دعائے جو گوں بھی نا، انتم نا باجے بدے، ما سمجھے، ما ہارمونی زیراں، گانا گوشاں، غزل گوشاں، سندھی بگو ما سندھی گوشاں۔ واہ بھائی۔ سمجھتی نا۔ واہ، واہ، واہ۔ اگر تو بلوچی بگو ما بلوچی گوشاں، غزل بگو غزل گوشاں۔ انی باز قسم نا، اشی استاد تو چے چے کار کنے، ڈولک تو جنے، طبلہ جوڑی تو جنے، نال تو جنے، بینجو تو جنے، گانا تو گوشے۔ مگو یہ جو سے اللہ ہی داد ہیں۔ بے شک، بے شک، بالکل۔ چیا تی اے صاف ہے نا، اللہ پاک تی دیما عزت آتی بنائے نہیں۔ تی اے صاف ہے نا، چیا منی دل کسی واسطہ خراب نہ ہے۔ راست۔ نہ سمجھے تی نا علاقے مرچی، انو قسم ایشی تی نا اسحاق نشتہ، تی بلکہ ما شیا، ما اوریں زمانے اچ ما اوریں۔ بالکل، ما ترا زاناں، بالکل، بالکل۔ انی نا زمانے اچ اوریں۔ یہ جو شاہجان تان میں کرا سکگا آتا، استاد ستار کلپا، سمجھت نا، شاہجان تان، شاہجان بیتا، مسلم حمل تا، شاہجان تو منی کلا مناچ بھی بارک بیتے آٹم۔ چو بیتا، مسلم حمل بھی چو بیتا۔ نا، یہ تو ذرا عمر ہمراہی بازیں چیز سمجھے، سمجھے نا، سنگر بیتگا، سمجھے تی نا، اللہ پاک سنا خوش بکا، ما تو دعا کنا شنا۔ سمجھتے نا؟ ماشاء اللہ شنا خوش بکا، اللہ پاک شنا دیما ترقی بداں۔ صحیح۔ سمجھتے نا؟ تئی جند ءِ پسندیدہ گشندہ کئے گلوکار؟ پیسری زمانگ ءِ تو استاد عزیز ءِ نام گپت۔ ہاں، استاد عزیز۔ نوکیں گشندہ آنی تئی دوستی۔ نوکیں جو استے، ما چو سجن انو ما کار کتا، نہ سمجھے نا، استاد نورل، استاد نورل بھی ماشاءاللہ باز شریں گشوکیں، باز بہترین۔ سمجھے نا، استاد مطلب تئی نورل گوما سنگتی باز۔ سنگتی ہے، باز، باز منی ما باز پیارا کار کا۔ باز پیارا کار کا منی مانا۔ صحیح۔ یہ جیسے سک مزاق ہے مناشی، سب جان خوب کار بکا منی۔ یک ردمسٹی مطلب اور پروگرام یک سنگرے کالی بیتا نا، ایا سمجھن، ایا تو منا ڈائریکٹ پشتا چہ منا استی استاد تو ہرچی کنے تو بکاں۔ اچھا۔ سمجھے تی نا؟ ایتکا ترس نہ بیتا، چی نہ بیتا؟ ترس نہ۔ یہ نہ، تو کوپ نہ بیتا، نور خان ہم نہ کل کر گشتا۔ چی استاد خوب کار کن پشتا چی۔ سمجھے تی نا؟ مطلب، پدا مطلب ردم نیمگا کار چی بی؟ تو اے ردم لے قائم بیتا۔ اچھو مطلب کار چون بی؟ وتی کہ لے جو قائم بیتا، آ جو شی جنگیاں یک گانے گشتے اشی نا ہزار بہشت بعد۔ ہاں۔ ہمیں شی تو گشتگا ما شی ما، شما جنگیا تو منا شو استاد سندھی ٹیکا بجان۔ سندھی ٹیکا نور خان۔ علاقے باز سنگر ترساں ما اگر کمو پشتا چی وڑو وڑا کن، نہ چک جنا چارو استاد چی کنے۔ سمجھے؟ اے نا، شی استاد، شی استاد ہرچی کنے بکن۔ چینج کن ٹیکا جنا ہرچی کنے بکن۔ ما گڑا سمجھتا شی تو آیا، جبکہ منا گشگیں تو ہرچی کنے بکن۔ چو بیزن کدی کدی ردم جنگا ہیں، ہاں، اگاں لوٹی کہ مئی گلوکار کمو امتحان گرگ لوٹا، چی کن گڑا؟ بی آرام اسرا چی بی کت کن مطلب، چی؟ ایا تو کمو تو ٹنے دے یار، انی یک چال جو روگا ایشیں، انی تی سلشی ہمشت۔ تو گانے اگر کسے گانے گوشی ما یہ ما وڑا چے گوت کنے۔ او ما و گلوکار رے۔ گلوکار تو نہ خیر سمجھتے نا۔ انی مثال یک ٹن یک انی غزل ایک ہوئی تو جا۔ اے سامنے سر گوشگی ہوں، اے واسطہ مشکل بھی۔ ہاں۔ انی یہ روگا۔ دیا گار۔ ادا تو چینج بھی کت کنے ٹھیکا۔ ہاں۔ واہ، واہ استاد، واہ، واہ، واہ۔ ٹکا چینج۔ کمال، کمال۔ واہ، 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 واہ۔ واہ، سمجھتے نا؟ واہ، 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 واہ۔ یہ جو استی نی تئی سرا ہے نا، انی مثال تو اگر تو نی روگا کم ہو تو جھٹکے دے نا، تی جھٹکے داشت نہ کا، سمجھو گانا والا گوڑا پٹڑیا چے آتی۔ نا، اگر سکتگی گانا والے آ دیر نہ، تی جاگے آچے آتے چپڑی چو ترا لچی ترا۔ سمجھتے نا؟ صحیح۔ آشی تو ہرچی کنے بکا، مگر ما ترا داشتا متا نے نا، سمجھتے نا؟ نا، اگر کوئی گانا والا نا گھبرائنی نا، ہم سے اڑ پٹڑیا چے اٹی۔ تئی گوں استاد کدی چو بوتا کہ تو پروگرام جنگا ہے اور پدا رندا گلوکارے انچیں بوتا، نوکیں گلوکارے بوتا، اب بار بار لیا چی در اتکا آؤٹ بوتا و پدا ترا اشتو استاد تو منا ذلیل کو۔ چو باز بیتگاں، چو باز بیتگاں، حالانکہ ما نام نگراں، سمجھنا، اسین باز بیتگاں۔ لیا در کایا۔ ہاں، باز، باز اچھی اچھی گلوکار۔ نن۔ شو سمجھو نا اودا چیا۔ نا؟ یک ماترے کم کنے نا، یک ماترے تو کم کو پھر گانا والا شو۔ سمجھتے نا؟ انی اچھی اچھی گانا والا جو است نا، انی ذہن تئی نیمگا چاری، او منی ما کمو چوشے کنگے، مگر ہوشیار بی بی۔ صحیح۔ جتنا ہم سے سکتگیں مردم ہے نا، یہ خبر ہے نا، جا ماتا ایک، دو، تین، چار، پانچ، چھ، سات، آٹھ، ایک، دو، تین، سمجھو نا، ہشتے تو کارو، ایک، دو، تین، چار، پانچ، چھ، سات، آٹھ، یک ماترے کم کا گانا والا۔ جان، جان، جان۔ ہاں، بالا ہے نا، شتا گانا والا نا، راہ تو کا۔ انی شیت کا سندھی بچا چکا چال استاں۔ انی۔ سندھی، بھگتی اشاں چیا۔ دھا دنا نا تنا دھا دنا نا تنا دھا دنا نا تنا دھا دنا نا تنا۔ انشی ڈبل کنا۔ ایشی بولاں۔ صحیح، بولاں۔ بولاں۔ دھا دنا نا تنا دھا دنا نا تنا دھا دنا نا۔ اویس تو چی ونتا؟ نائنتھ ونتا۔ پدا یلہ داتا، پرچا یلہ داتا؟ کمو مسئلہ بیتگا لوگے۔ لوگے مسئلہ بیتگا۔ انی تو چی کنے، کار چی کنے؟ انی الحمدللہ آل راؤنڈر کار کناں۔ مطلب تو طبلہ ءِ نالے جوڑ کنگ ہم زانے؟ ہاں۔ بینجو ہم زانے؟ کیا سکھارینتگ انت ترا؟ والد صاحب۔ والد صاحب ءَ سکھارینتگ انت۔ شروع ءَ گڑا تو چو کہ سکگ ءَ اتکگ ئے، والد صاحب ءَ ترا گوشتگ شر بسک۔ تئی واسطہ مشکل بوتا، تو کسان بوتگ ئے، تئی لیب ءِ زمانگ بوتا۔ مطلب انچیں کسانیں چک است انت، ڈنا لیب ءَ رو، گلیانی دمکانی توکا۔ گڑا تو چی فیل کتا کہ پت منا پابند کنگا ایں ادا سکھارگ ءَ چی واسطہ؟ پتا وا کائے رکا زور نہ جتا، چینے واسطہ کہ مطلب ہرو برو کنگی اے۔ صحیح۔ وت دلا بیتا، اے کنا، آ کنا، گڑا شوق بیتا۔ شوق بیتا۔ صحیح۔ جنگ ءِ مطلب اکا چوشیں نہ بیتا، صحیح۔ بنائینگ ءِ زیادہ شوق بیتا۔ جنگ ءِ انگا شوق نے۔ گیشتر مطلب تئی دسترس اگاں ما جست بکنیں، ردم، نال، بینجو یا دگہ چی، تو گیشتر کجام چیز ءِ ایکسپرٹ ئے جوڑ کنگ ءَ، بنائینگ ءَ؟ بینجو ءِ نمبر۔ بینجو ءِ بنائینگ ءَ۔ بینجو تو پت ءِ کرا بنائینگ سکت، بنائینگ سکت؟ ہاں۔ بینجو جنگ ہم زانے؟ اناں، بینجو جنگ نہ زاناں۔ ردم جنگ زانے؟ ردم کم و باز، مطلب کم و باز زانے، تو چیزی مارا ہلکا ہلکا چیزی اشکنا۔ ہلکا سا شی یک مو۔ ہاں، نہ زاناں۔ ہاں۔ پدا ہم تو کم و ہما ٹیکے یک مو ہلکا سا، ہلکا سا بجا ہما ٹیکا جو تو جتا سو بیا متی شی جنا بینجو۔ اشی ما جنا تی ما۔ اشی ما تی ما جنا کمو تو ٹیکے۔ تیسا انیگا آسانی وت شی زلتا شی نال کمو اسٹارٹ کوتا نا۔ جی ہو۔ سوچ کشاں باز آواز کا۔ کجا شو اسٹیکر سی؟ لائتا نا داما یہ۔ شی ابزی۔ شی ابزی۔ ہلکا ہلکا کسان کی چیز۔